بیرے ذکر مصحب ذاکر آن ابرار آپ پھیرو کی انہ دوبار ذاکر اہل بیت زوار آبد حسین آپ چٹی سیدہ التماس دعا پر مجد خدا بسم اللہ الرحمن الرحیم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم يا علي يا علي يا علي يا علي أدركني أدركني بحق حجاب كبرياء سلام الله عليها رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى محمد وجل فرجك يا آل محمد مالك كريم رحم الله بار امام 14 معصومان واسطے 72 شہید کربلا واسطے بانیان دی پر کلو سفر ماتمی چھے زاکر نظام دی پڑھائی تے میں حقیقت نوکری 12 ڈالر بنائی دا قبول فرمایا دعا ہے کہ مالک کریم رحم اللہ ابر کرم شہنشاہ ملک زمان وارث سے بنتا مالک ساڑھے بارہ محمد اجل ظہور فرما لکھاں دعاواں دی اکو دعا مالک سن کر بلا دی زیارت نصیب فرما دعاواں دی قبولیت رب نے اپنے مرحومین دی بخشش واسطے سارے مل کے صلوات پڑھو نعرہ تکبیر ماشاءاللہ سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری پاک بطور دے دشمن تلانت حالیہ سین دے قاتل تلانت سارا مل کے باواز بلند سروات کرو اللہ ہے اجازت میں ذکر پاک شروع کروں چلن بڑھاپے کا ختم ہو جاتا دنیا میں بغیر انتظار کروائے دے میں ربائی شروع کر دیتی ہے چلن بڑھاپے کا ہو جاتا ختم دنیا میں اگر اسے ذرا سا گمان ہو جاتا بولیا نہیں تھوڑی توجہ چاہنا چلن بڑھاپے کا ہو جاتا ختم دنیا میں اگر اسے ذرا سا گمان ہو جاتا فدا نہ ہوتی زلیخا یوسف پر فدا نہ ہوتی زلیخا یوسف پر کیوں اگر شبیر کا اصغر جوان بابا جی سرائیکی زبانی 417 دوار عامر صاحب بھولا مر دی گال نہیں بھولائی بیدی پہیے علی تو توجہ ہٹائی بیدی پہیے ولایت تھی علی جڑے رکھ دیو دل دے وچ بھولا مر دی گال نہیں بھولائی بیدی پہیے علی دی حقیقت چھپائی بیدی پہیے نمازہ نمازہ دا بھو چھوڑ کر کے علی تو توجہ ہٹائی بیدی پہیے بہت مہربانی ہے سارے مل کے صلوات پڑھو کا ذکر پاک سن لو اعوذ باللہ حسین تو ان کے صدا محتاج نہ کرے اجازت ہوئے تو ایک شعر نعت دا سنا دے ماں نعت اس میں ہستی دی پڑھن لگا جانے واسطے اللہ نے عرش اور فرش بنایا میرا دل چاہتا بابا جی نعت آج تو میں کلیاں سنا ہوں کلیاں تو ساں دعا ضرور کرنی ہے ابتدا ہے میری بیٹھ نعت سنان لگا جناب نو تجھے سارے ملے کے صلوات پڑھو اللہ
نہیں تواڈے سینہ جتنا جتنا محمد مصطفیٰ دا مقام بلند ہے اتنی بلند صلوات پڑھو بابا جی کی سنات پڑھی محمد مصطفیٰ دی زلفاں دی میرا دل چاہندا ہے میں اون دی نال سناواں جڑی محمد نال عرش تے گئی ہے بولو یار تھوڑا تھوڑا مسلمان تم جس کے صدقے ہوا محمد کی نال مسلمان تم جس کے صدقے ہوا محمد کی سمجھ آ رہی ہے سارے او مسلمان تم جس کے صدقے ہوا محمد کی نال مسلمان تم جس کے صدقے ہوا محمد کی بولو پچھلے بھی بولو محمد کی بابا جی فرد ثانی کی قیمت دے دیو میرا عزیز زہرا امر صاحب توجہ کرنی ہے مسلمان تم جس کے صدقے ہوا محمد کی نال محمد دینا لائن دا شیر سنا کے مولائیاں دے ہاں ٹھار دے ماں بھئی اچھا بھی سوال پیدا ہوندا ہے محمد دینا لائن عرشاں دے گئی ہے محمد دینا لائن دا تلوائی صاحب افر صاحب جڑی جڑی جات لگائے اللہ نے اس تلوے دے خاطر کڑی کڑی چیز نو بنایا ہے جڑی جڑی چیز نو باوجی جنم دیتا ہے بہت مہربانیاں توجہ کرنی ہے جہاں اسے کا تلوہ بہت مہربانیاں آؤ تم دساں جی تیری جڑی جات ہے محمد نال ایندا طلبہ لگا ہے اللہ نے اس دے نال کڑی کڑی چیز نو بنایا ہے سر چ میرے پاس دیکھو جہاں اسے کا طلبہ لگایا گیا ہے وہ مٹی سے آدم بنایا گیا ہے زمین پہ جو بندوں کی ہے راز کا محمد کی نال سارے بولو سارے بولو بابا جی تھوڑی نظر شیئر کر لگا پلانے دا ممبر بنا کے سوال حق صحابی اکٹھے کر کے محمد مصطفیٰ نے بھرا دا حد نہ پیا جڑا اعلان کیتا تو سارے جان دیو ہو نہیں سکتا تھوڑے دل چ محمد دی محبت ہوئے اور میں شیر پڑھا تو سب بولو نہیں ہو نہیں سکتا ممبر گوا ہے اپنے بیرا دا حد نہ کے سارے صحابیاں دے پاس ڈٹھا ہے ود اپنی نالیاں دے پاس لے کے ود صحابیاں دے مخاطب ہو کے سلطان الانبیاء نے بابا جی جڑی گل کیتی ہے اگر میری امت علی سے لڑے گی تو اس پر یہ نالین لعنت کرے گی بہت مہربانی بہت مہربانی بسم اللہ کر رہا ہوں بسم اللہ بہت مہربانیاں بسم اللہ کر رہا ہوں جدا نانا ایڈی عزت دا مالک آنا انہیں دھیاں جنگل چ دور کے مار رہے ہیں بہت مہربانیاں بابا جی ایک وین پڑھدا وین دے بعد ترے یا چار منٹ میں ہور پڑھنا آدھا پیاں ٹولوانی کبرا میری بوسی میری سیدہ دے تیرے دودھ دے گانی میں تھواں پچھ سا
بہت مہربانیاں سیدہ اکبر لال تو ٹر ونج میری جی میں نہیں بھی میں نے بھیسا ادھیا بندیا ہے کیتی ہے پتہ او پیو کو جڑا ہے سونے پتر نو پیا دا تو ٹر ونج اکبر میدان وچ آیا ہے سونی ودا جنگ کریندا ہا میں وین تے قریب آ گیا بابا جی سونی جنگ ودا کریندا ہا ترے ظالم سامنے آئے ایک مہینہ بکواس کر کے دا تو جنگ وچ مصروف ہے پھوپیاں دے خیمیاں نو بہا لا دے جے بابا جی اکبر مڑ کے ڈٹھا ہے اس کمینے وار کیتا وار دا کرنا ہا سجے اکبر جھڑی ہے کھبے اکبر دا گھوڑا جھڑی ہے لاند جا دیا دا بابا میں لاندا پیاں شبیر دا کمر دے ہاتھے تے لوگ کفر بینن زیادہ اوبال نہ تھی وے میری دید موک گئی ہے تھوڑی دھیاں نے پڑ دیا ہن سونا رون دے بیٹھ کے بھائی اکبر دا بابا میدان وچ آیا ہے ایک فقیر ہے جڑا ساری جگہ سمار کے دا ہے جوان اجاڑی آئی ہے جوان برباد کیتئی پانی نہ بھی پینا منگیا کیوں ہوئی شبیر اس فقیر دے پاس لے کے تن فقیر آ کیا تمہیں کوئی جوان مرائی بتا ہے عمر صاحب دے عاشق لوگ فقیر حسین دے پاس لے کے تن میرا نا پر کہندا ہا ڈاڈا سونا ہا سیدہ دا ایک فقیر جوان کو بتا میں گلے نا سیدہ دا میں کو نشانی نسا پہلی نشانی جڑی جڑی جات پڑی بابا جی میرے صدیاں مدرسے مکیاں نا ممبر دی قسم ہے فقیر دا پہلی نشانی ہوندی ہے تے سامان گھوڑے دا سوار ہے سیدہ دا بالکل ٹھیک ہے بھین سوار کیتا سا ممبر کو آئے ہو نہیں سکدا ہن میں دوجی نشانی پڑھا تیرے دل وچ قبر حسین آوے تے تیری ہائے نہ نکلے ممبر کو آئے فقیر دا دوجی نشانی ہوندی ہے تے گلابی پگ ہاسا گلابی پگ دا نام ہے نا حسین نو دے بھار مٹی تے جھڑ پئے فقیر دے پاس دے کہدا نا آپ رو نہ میں کروا میں تا سفید بنائی ہے سارا مضمون چھوڑ کے میں بیٹھ دے قریب اکبر دی لاش تے اکبر دا بابا اکبر ایک قدم تھلا بابا میرا سلام سیدھا دا اج کہیں غریب سمجھی ائی ایک قدم نال سلام بابا نہیں ایک ہتھ نے ظلم دا سامان چھپائی ودا رج نو نہیں زہرا دا لال تے لو کدا نہیں سجاتا تے نام ہے دیو ماتا الفاظ دے قدر دان لو بیٹھ ممبر کو آئے سیدھا دا اکبر لال میں چھکنے بال برچی دا میرا ساتھ دے میں بابا جی شبیر نے اس انداز نال نا اکبر دی پرچی چ ہاتھ پائے حلاوہ دیتا ہے اور میرے وطن والے پرچی دی ہلی کربلا زمین ہل گئی ہے سیدھا دا اکبر لال ہلے نہیں بابا میں نہیں ہلدا کربلا دی زمین بھی ہل دیے ہن شبیر نے سجا جانا اکبر دی چھاتی تے رکھے سجا دا اکبر دی پرچی چ پایا حلاوہ دیتا ہے نعرہ تکبیر بلند کیتا ہے بابا جی کلی پرچی دی آئی میں حسین دی قسم ہے اکبر دا گوشت بہرایا ہے حق بندا اسنا پتر دے سینے تے بہت سڑے ویا بہت سنا دیتا آسمان دے پاس رے کیا دا اگر تم واقعی دے ایڈے سونے پتر نو رو میں نہیں اس انداز نال پتر نو چاہ کے شبیر ٹور پین ٹبے دلائی حسین تھا میں بیٹھ دے قریب آ گیا حسین کو پرانا وقت یاد آیا اکبر دی داڑی تے بہت سڑی تے جڑا شبیر نے بیٹھ کیتا ہے سیدہ دے سونے لتی ایوہ سیدہ